دير سون ميتيي. دير سون ميتيي يعني قول المهنة بتاعتك. دير سون ميتيي. هنا عندي الديالوج بيقول ايه بقى؟ في واحد بيسأل التاني بيقول له كيست كو تو في كوم ميتيي. ده سؤال عشان نسأل عن حد عن مهنته. فرد عليه وقال له التاني، قال له ايه؟ Je suis chef cuisinier dans un grand restaurant. Je suis chef cuisinier dans un grand restaurant. يعني أنا شيف للمطبخ في مطعم كبير. Et toi, quel est ton métier؟ وأنت ما هي مهنتك؟ ده طريقة تانية للكيستيون. Quel est ton métier؟ كان عندنا أول طريقة Qu'est-ce que tu fais comme métier؟ قال له Eh bien, moi, je suis chanteur. أنا بكون مغني. فقال له Ah, super! Ah, super! J'adore la musique. J'adore la musique. أنا بعشق الموسيقى. قال له Et moi, j'adore manger. وأنا أعشق الأكل. هنستفاد إيه في الإنيتي دي؟ هيطلع لنا في الإنيتي دي إزاي نسأل حد الكيستيون عن المهنة. كل دول طريقة عشان أسأل حد عن مهنته، اللي هي Qu'est-ce que tu fais comme métier au travail? Qu'est-ce que tu fais comme métier comme travail? Comme métier ou comme travail? Quel est ton métier? Quel est ton métier? Quelle est votre profession? Quelle est votre profession? Qu'est-ce que tu fais dans la vie? Qu'est-ce que tu fais dans la vie? الأربع أسئلة دولت ممكن لو إحنا عايزين نسأل حد عن مهنته نسأل بأي سؤال منه. طيب عندي هنا بقى المهن أو البروفيسيون أو الميتيه. Je suis chanteur لو ولد، chanteuse لو بنت، يعني مغني أو مغنية. Je suis ingénieur مهندس، ingénieur مهندسة. كوافير اللي هو مصفف الشعر اللي هو كوافير، كوافيرز لو بنت. اكتر ممثل، اكتريس ممثلة. اركيتكت مهندس معماري، اركيتكت مهندسة معمارية. ميدسان طبيب، ميدسان طبيبة. ايتيديون طالب، ايتيديون طالبة. وبكده يبقى احنا عندنا دي المهن، وعندنا ازاي السؤال عن المهنه، وما باجي اجاوب اقول جو سوي واقول المهنه بتاعتي. وبكده نبقى احنا خلصنا الانيتي بتاعتنا، ويلا نتفرج على الفيديو بتاعها. اونيفا. Qu'est-ce que tu fais comme métier? Je suis chef cuisinier dans un grand restaurant. Et toi, quel est ton métier? Eh bien, moi je suis chanteur. Ah, super! J'adore la musique. Et moi, j'adore manger. ودي الباج بتاع الاكزيرسيس، هستناكم تحلوها وتبعتوها لي على الباج بتاعتي على الفيسبوك، وما تنسوش هتلاقوا اللينك بتاعها في الديسكريبشن تحت. او revoir et à bientôt.